بسم اللہ الرحمن الرحیم۔ سبحان ربک رب العزۃ عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔ ممتاز طارق وکھری ڳالھ دے نال حاضر ہے۔ ریکویسٹ کریساں کہ اگر ساݙے چینل اتے نویں آئے ہو تاں پلیز اینکوں سبسکرائب کر گھنو، نال گھنٹی والا بٹن کھڑا ہوسی، اونکوں آل دے اتے کر ݙیو تاکہ اساں کوئی ویڈیو لاؤں تاں تہاکوں نوٹیفیکیشن دے ذریعے اطلاع مل ونڄے۔ ٻہوں سارے دوست ساکوں ملدن، او آہدن کہ سئیں چینل تہاݙا سبسکرائب ہی کیتے سے، لیکن ویڈیوز آندین ساکوں پتہ نہیں لڳدا۔ او اے تھیندے کہ نوٹیفیکیشن انہیں آن کائنی کیتا ہویا ہوندا۔ اگر دوبارہ ونڄ کے سرچ کرن ساݙے چینل کوں، وکھری ڳالھ کوں، تاں ول انہیں کوں پتہ لڳسی کہ اے ویڈیو نویاں لڳیاں کھڑن۔ اگر نوٹیفیکیشن آن ہووے تاں اوندا ایہو فائدہ ہوندے کہ جوں ہی ویڈیو اپلوڈ تھیسی تہاکوں پتہ لڳ ویسی۔ ایویں گپ شپ کریندے ہیں۔ اے اڄ سویرے کنوں اٹھیوں، موسم اس قسم دا، بڑی تیز ہوا چلدی پئی ہئی تے دھوڑ مٹی وی ہئی، اوہیں خاصا ڈسٹرب کیتے۔ رات جنہیں کاشتکاریں شودیں یا کل پاݨی پلائے فصل کوں، انہیں دی فصل کوں ظاہر ہے اتنی تیز ہوا نے سٹیا ہوسی، فصل جوں ہی ڈھہہ ویندی ہے، اوندے بعد پیداوار گھٹ تھی ویندی ہے۔ ٻی ڳالھ اے ہے کہ سخی شاہ صدر دین دے علاقے دے وچ بارش دی وی اطلاع آندی پئی سوشل میڈیا دے ذریعے، کوڑ سچ اللہ ڄاݨدے۔ تے دیرے والا جلسہ لڳا کھڑے، او اوندا مینہ اندر آندے، شاید آ ونڄے کہیں ویلے۔ لیکن ہݨ فصل جیڑھے مراحل دے وچ ہے، برداشت دے مراحل وچ ہے، اینکوں بارش جیڑھا ہے خراب کریسی۔ صرف بارش خراب نہ کریسی، اگر تھوڑی ہوا وچ رلی ہوئی جیویں ہݨ ہے پئی، ولا رڑھ ڈھہہ سڳدی ہے، اوندا نقصان تھیندے۔ اچھا، اے نیچرل بیک گراؤنڈ بیوٹیز میݙی ویکنس ہے، جیں جائیں اتے ٻہݨ، ٻہہ کے ویڈیو بݨاوݨ۔ میں کہیں کہیں ویلے تھوڑا بد دل وی تھی وینداں کہ جتنی میݙے چینل اتے سبسکرائبر ہن، اتنی ویوز کائنی آندے پئے۔ جیڑھے ہݨ ویوز آندن، میکوں اے کنفرم ہے کہ او میݙے پکے ٹھکے ویور ہن۔ بعض دوست فون کر کے وی میکوں آہدن کہ سئیں اساں تہاݙی فلانی ویڈیو ݙٹھی ہے، بڑی اچھی ویڈیو ہے۔ میں پہلے وی ݙسا ڳیا ہم کہ میݙا مقصد اے ہے یوٹیوب تے ہووݨ دا کہ کوئی انفارمیٹو ڳالھ، مستند ڳالھ تساں تک پہنچاواں، جیڑھی وکھری ہووے، مختلف ہووے۔ تے اوندے نال نال میکوں اے فائدہ تھیندے، تہاکوں جݙݨ تھیوے کہ میں مطلب کئی چیز آہدے ہوئے اوں ٹاپک کوں جیڑھے ویلے سٹڈی کرینداں تو معلومات میݙے اندر پہلے آ ویندن، اوندے بعد میں تساں تک پہنچینداں۔ ایندے وچ میݙا فائدہ ہے کہ میں مطلب میݙے نالج وچ اضافہ تھی ویندا ہے۔ تساں پسند کریندو، تہاݙی مہربانی۔ ہݨ ساݙا ہک جنوبی پنجاب دا مشہور ولاگر ہے، میں انہیں ویڈیو ݙیہدا رہنداں۔ اساں سئیں اے چاول بریانی کھاندے پئے، تساں جے کھاندو پہلا چمچ تہاݙے واسطے، آ کرو تے اے چمچ گھنو۔ اچھا، میں اے چیز گھنݨ آیا وداں، تساں میکوں کمنٹ ضرور ݙسیسو، میں اے گھناں یا نہ گھناں۔ وے اللہ دا بندہ آیا تے ٻیٹھی گھنݨ، گھن گھدی۔ توں ویڈیو اڄ ایڈٹ کریسیں یا شام کوں لیسیں، کئی بندہ کل ݙیکھسی، کوئی ہوں ویلے ݙیکھ گھنسی، او تیکوں ݙسے سہی فائدہ، ایویں خام خواہ۔ ٻیا ہک میں یوٹیوبر ݙیہدا پیا ہم، او ویڈیو دے وچ کوئی چھی دفعہ آکھ ویندے کہ اڄ دی ویڈیو بڑی دلچسپ تھیوݨ والی ہے، تساں ویڈیو کوں سکپ نہیں کرݨا، اونکوں سبسکرائب، اے مطلب صحیح شودے کوں الفاظ آکھݨ ݙا نہیں ہوندے۔ لیکن کوشش ہے اوندی، میں کجھ نہیں آکھ سڳدا، آخر اوندی وی کوئی تخلیق ہے جینکوں ݙیہدے پن۔ غالباً میں کنوں زیادہ اوندے سبسکرائبر ہی ہن پئے۔ اچھا، اللہ تہاݙا بھلا کرے۔ تے ٻیا ہک میں یوٹیوبر ݙٹھم، او نوجوان شودا اپݨی ذال کوں نال رلائی ودے۔ او ٻال وی نوجوان ہے شودی، ویڈیوز بݨیندا ہا۔ او ہݨ اٹھواں ݙیہاڑے روندا ٻیٹھے، میکوں سس سوہرے جیڑھا ہے ہٹک سٹے کہ ذال تیݙی جیڑھی ہے او ویڈیوز اچ نہ آندی رہے۔ او ولا قائل کرݨ دی کوشش پیا کریندا کہ میں تاں جیڑھیاں ویڈیو بݨ چکین، ہݨ تے انٹرنیٹ تے آ ڳئن، ایں ظاہر تھیوݨا ہا، اے تھی ڳئی ہے، جیڑھا کجھ اے ہݨ مطلب اے نہیں مناسب لڳدا۔ میں یوٹیوب دے اتے ایسے ٻہوں سارے چینل ݙٹھن، جنہاں دے وچ میاں بیوی دا جھڳڑا، بھیݨیں بھراویں دا جھڳڑا، مطمع نظر انہیں دا صرف اے یوٹیوب کنے پیسہ کماوݨ۔ ہݨ او مطلب اے ایسا ہے کہ پاکستان دے وچ ہمدردی دا جذبہ ٻہوں زیادہ ہے۔ اساں ایں ڳالھوں ہک بیدار قوم ہوں، میں ایکوں سراہساں ایں جذبے کوں کہ مطلب ہک بندہ آ ڳئے، او آہدے میرا گھر کائنی، میں غریب ہاں، میں مسائل دا شکار ہاں۔ لوگ یقین کرو آٹومیٹکلی ڳول کے امداد کرن۔ ہݨ او خاتون جیڑھی چینل بݨائی کھڑی ہئی، اونکوں کوئی 40 لکھ دے قریب ہوندی اپݨی ویڈیو اچ ݙسایا ڳئے کہ امداد ملی ہے لوگاں دی طرفوں، جیندے نال اوں اچھا جیہاں گھر بݨوائے، ترے چار کمرے بݨوائن۔ تے ولا جیڑھے ویلے انکم والا سسٹم بݨے، اوں ویلے انہاں دا جھڳڑا شروع تھی ڳئے۔ او گھر کوں چھوڑ پیکیں ڳئی ٻیٹھی ہے۔ ہݨ پئے ویڈیو بݨیندا ہا، او آہدا میݙی ذال کوں بھرا ورغلا ڳئن، تاکہ ہݨ ایندی جیڑھی کمائی آندی پئی او اساں کھاؤں تے میں اتھاں رلدا پیاں۔ او شودا آپ کہیں ویلے تھاں پیا دھویندے، کہیں ویلے ٻہاری ودا ݙیندے۔ مطلب گھر تک ہی ترٹدے ہوئے ݙٹھے ونڄ سڳدن اور رشتے ناطے ترٹدے ہوئے ݙٹھے ونڄ سڳدن۔ بھراؤ، یوٹیوب دے اتے تخلیقی صلاحیتاں پیش کرو، صرف ٹکر دا ذریعہ نہ بݨاؤ۔ اوندے واسطے چاہے نمائش کرݨی پووے تہاکوں، کوئی غلط رستہ اپݨاوݨا پووے، غلط بے ڈھنگی ڳالھ کرݨی پووے، کہیں دی کردار کشی کرݨی پووے، تساں گریز نہ کرو۔ کت واسطے؟ صرف چار پیسے دے راہ تے۔ اللہ دا ناں منو، اے نہ کیتا کرو۔ اپݨا ڈھیر سارا خیال رکھیسو۔ میں ولا ہک دفعہ ریکویسٹ کریساں کہ اگر ساݙے چینل تے نویں آئے ہو تے اینکوں سبسکرائب کرو چا، نال گھنٹی والے بٹن کوں کھڑکا چھوڑیسو تاکہ کوئی ویڈیو آوے ساݙے طرفوں تہاکوں مل ویندی رہے۔ تہاکوں اللہ اپݨی حفظ و امان وچ رکھے۔ میکوں اجازت ݙیسو، اللہ حافظ۔